سلطان ہوسے، جݙاں میݙے ہتھ اݙیج ویسن، کاوڑے ہوئے رب سئیں منیج ویسن، میݙے جتنی گناہگار ہوسن، سارے بخشیج ویسن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اتنی محبت کرݨ والا محبوب۔ حضور سئیں فرمایا، یار کوئی مونجھ کائنی، توں ہرݨی کوں چھوڑ، میں محمد ڄاݨاں تے ہرݨی ڄاݨے، ہرݨی ٹائم تے ول آوسے۔ لیکن ݙس، اے تیݙی شرط تاں ساکوں قبول ہے جو تلواراں چلاویں، لیکن ݙس ہاں جے ول آوے ہرݨی ولا۔ سبحان اللہ۔ او تیݙی ڳالھ تاں منیج ڳئی تاں ساݙی ڳالھ ہی ہوسے یا کائنا ہوسے؟ آہدے سوہݨا، اپݨی ڳالھ ہی میں مکائی ہم، تیݙی ڳالھ ہی میں مکیناں۔ فرمائے نے ݙس کیا آہدیں؟ آہدے سئیاں جے نہ ولے ہرݨی، میݙی تلوار ہووے، تہاݙے ڳل دے پار ہووے۔ جے ول آوے ہرݨی، ایہا میݙی تلوار ہووے، میݙے ڳل دے پار ہووے۔ حضور فرمائے نے اساکوں پڄالا نہیں پوندا۔ سبحان اللہ، سبحان۔ میاں اساں نہیں منیندے اے ڳالھ تیݙی۔ یارو، اساکوں اگر کوئی کھوری اکھ ݙکھاوے تاں توں ݙو چار موڑے مار چھوڑوں۔ گھر تک یاد کرے جو کہیں نال پنگا تھیا ہا، لیکن او آہدا کھڑے سئیں جے نہ ولی ہرݨی تاں میں تلوار چلیساں۔ حضور سئیں آکھے نا جو میں تلوار چلیساں۔ فرمائے نے کائنا کائنا، اساں تلواراں کائنا چلیساں۔ سبحان اللہ۔ ہاں سوہݨا، تے ول کیا شرط ہے؟ فرمائے نے جیویں تیں آکھے، جے نہ ولے ہرݨی، تیݙی تلوار ہووے، میݙے ڳل دے پار ہووے۔ جے ول آوے ہرݨی، ول میݙے کلمے دا ہار ہووے، ݙوہیں جہانیں تیݙا ٻیڑا پار ہووے۔ کافر خوش تھئے، آہدے سئیاں میکوں قبول اے، جیݙوں کیݙوں میکوں سب کجھ وصول اے۔ سبحان اللہ، سبحان۔ کلمہ جو کائنا پڑھی کھڑا ہا، اوں آکھے تھیا تاں جانور جݙاہیں ولݨا کائنی، اساں کلمہ پڑھݨا کائنی تے ول خوف کیا دا؟ آہدے سوہݨا میکوں منظور ہے۔ میݙے مدنی سئیں ہرݨی کوں چھڑیندن، اوندی کنڈ تے ہتھ رحمت دا چا پھریندن۔ عرشیں والے کریم خوشبو پیدا کر چھڑیندن۔ مسلمانو، ہرݨی تیز تیز دوڑ تے ڳئی ہے، اڳے پہاڑ تے چڑھ غار دے وچ پئے ٻچے کوں کھیر پلیندی ہئی۔ اڄ پہاڑ تے چڑھ غار دے ٻاہروں کھڑی سݙیندی ہئی۔ اجلا یا ابن آیا، او میݙے ٻچے جلدی آوو، جلدی کھیر پیوو، جلدی فارغ تھیوو۔ حسنین دا نانا مٹھا محمد ضامن ملھایا۔ او کافر متاں دیر تھیوے، مدنی کوں ݙکھاوے۔ نانا جند قربان کریسوں، مدنی کوں کنڈا وی لڳݨ برداشت نہ کریسوں۔ مسلمانو، جیڑھے ویلے ٻچے امدن، اماں دے نیڑے جو بھمدن، خوشبو جو آئیے قدمیں ڈھے پمدن۔ آہدن ݙسا امڑی تیکوں قسمیں خدا دی، تیݙی لوں لوں وچوں خوشبو وفا دی۔ آکھے ایہا خوشبو محمد مصطفیٰ دی، جو پھیریس کنڈ تے راحت عطا دی۔ آہدن مٹھی اماں، ہݨ کھیر پیوݨ حرام بݨائی کھڑوں، جینکوں توں مل نہیں ہوں محمد دے ݙیکھݨ دے حرام پئی کھڑوں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اماں منت لا چا، کھیر نہ پلا، اساکوں مٹھا محمد ݙکھا چا۔ مسلمانو، ٻچے کوں گھن جݙاہیں دھوکڑی لئیے، اوݙوں کافر کوں ٻاہل مچ ڳئیے۔ ہݨ خنجر کلیندا ودے، پچھاویں کچھیندا ودے، مدنی کوں تلوار ݙکھیندا ودے۔ آہدے مٹھا محمد آ، اے تھوڑا جیہاں پچھاواں رہندے، ہݨے میݙا خنجر تیݙے ڳل تے واہندے۔ او تلوار ݙکھاوے، مٹھا محمد مسکار ݙکھاوے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پر یارو، تہاں تاں عاشق وے، کوئی ایجھے وی ملسن جیڑھا آکھسن سئیں کیویں تھی سڳدے، ایݙوں تلوار ہووے تے اوݙوں مسکار ہووے۔ اونکوں آکھ وے کملا نہ بݨ، قرآن اچ ونڄ ݙیکھ، اللہ فرمیندے، الا ان اولیاء اللہ ولی ہن، نہ انہیں کوں خوف ہے، نہ غم ہے، نہ حزن ہے، نہ ملال ہے۔ انہیں دا رکھا خود ذوالجلال ہے۔ یارو ولی مدنی دے خدمتگار ہن، اے تاں عاشق پروردگار ہن۔ انہیں دے رتبے تاں عرشیں دے وی پار ہن۔ او تلوار ݙکھاوے، مٹھا نبی ول مسکار ݙکھاوے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضور سئیں فرمائے، یار مونجھا نہ تھی، اساں حاضر ہیسے، ٻیٹھو تھے۔ پر ڳالھ سݨ، کھنجاری کلیندا رہے، ہرݨی دے رستے دے جھاتیاں وی پیندا رہے۔ آہدے قسم رب دی، جݙاں مدنی انڳل اٹھائی ہے، میݙی دید جو ڳئی ہے، کلھی ہرݨی ڳئی ہے، ٻچے سمیت دھرکدی آئی ہے۔ جݙاں مدنی دے نیڑے تھئی ہے، حضور کوں سجدے ݙیندی پئی ہے، کافر دی دھاڑ نکل ڳئی ہے۔ آہدے سوہݨا، ایکوں کیڑھی کمند ٻدھ تے آئی ہے؟ عاشق دی روح ٻول پئی ہے۔ آہدے زلفاں میݙے عربی دیاں پور پیچ ولو ول، ول ول وچ اڑیاں لکھاں جندڑیاں نہ چھٹیاں ول۔ پھاتھی دا کیا پھتکݨ مشہور ہا ڳل، کہتر پئی ازلوں ساݙے ڳل گاری محمد دی۔